ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ምስ ኩልኩም እዩ አናኹም ሰላሐዲን ካፕሲአጅ ኢንተርናሽናል ቸርች ስቶክሆልም ስዊድን ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ህይወት ቃል ክንካፈሊና ሎም እንካፈሎ ቃል ምድሓና ንግለጽ ዝብል እዩ ምድሓና ንግለጽ ምግላጽ ምድሓን ዝብል ክንርኢና ሎሚ መጽሐፍ ቅዱስ ፊልጵ ምዕራፍ 2 ከምዚ ይብል ካብ ጥቕሲ 12 ደጊም አቱም ፍቁራተይ እትም እንት ጽቡቕ ፍቃዱ ኢሉ አባኻትኩም ድሌትን ግብርን ዝገብር አምላኽ እሞ ከየለኹ ግዳ እቲ ዝበዝሐ እንበር ከለኹ ጥራይ ዘይኮነ ከምቲ ሁሉ ሰዓት ተኣዘዝኩሞ ብፍርሃትን ራዕድን ምድሓንኩም ፈጽሙ እዛ ምድሓንኩም ፈጽሙ ትብል ዘላ ቃል ዘይተፈጸመ ምድሓን ስለ ዘለና አይኮነን ኣብቲ ትክክለኛ ቋንቋ ግን ምድሓንኩም ፈጽሙ ይኮነት እንትብል work out your own salvation ያትብል work out your own salvation ريخم أوشتنا استفدت مدحنا لنا أوشتنا استقمت مدحنا لنا مخنياتو كريستوس مس أمنا فتشم زخونا نجار أوشتنا عتيو نجار جن نزا أوشت عتي زولو نجار أبهيوتكم نخجلت جن work out your own salvation سرحو حدا سرح سرحو ناي من تاي سرح كنسرح نتي أوريد زتقبلكم ونجار زجلت قلو من قد تحزو مخنياتو مدحنا وشتنا له مالت ፍጹም ዝኾነ ህይወታ ውሽጥና አቲ ማለት እግዚአብሔር ባሪኹና ማለት በቃሱ ስለዝባረኸናት በረኸት ባዕሉ ክግለጽ ኢልና ሰቃይ ነብሊና ኖ ንሕና ድማ ክንኮዶ ዘለና ጎደና አሎ ካሊ ትረፍ ካፍታ ሓደ መድሓና ዝግለጸሉ እታ አውሽጥና ዘሎ ህይወት ተገሊጹን ሁሉ ናብራና ዝቆጻጸረሉ መንገዲ አፍናዩ አፍናዩ ምክንያቱ በአፍና ትክክለኛ ዝኾኑ ቃላት ደጋጊምና ክንዛረብ ኮለና ንኣብነት በክርስቶስ ብሩኽ ዝኾነ ህይወት አለና አነ ብኡኡ ብሩኽ አበረኸት ጥራይ ዝማላለስ ክንብል ኮለና አውሽጥና ዘሎ ፍጹም በረኸት አምላኽ ንደጋው ነገራትና በበረኸት ከጥላውልቆ ይጅምር ብዙሓት ክርስቲያናት ሽግርና መድሓና ስለዘይ ንገልጽ እዩ ስለዘይ ደሓና ይኮነን ደሕና ኢና ፍጹም ህይወታ ውሽጥና አለና ውዱእ ስራሕ ውሽጥና አለና ነገር ግን ነተስተወደ ስራሕ ንደገ ተገሊጹ ንደጋው ነገራትና ኽቆጻጸር ግን ትመገዳ አይኑ ሕዞኒና በመሕዳስ ሐሳብና እንዳተለወጥና ቃሉ ሜዲቴሽን እንዳገበርና እቲ ሜዲቴት ዝገበርናዮ ድማ በአፍና እንዳአወጅና ነተአውሽጥና ዘሎ ዝድሓነ ህይወት ነተአውሽጥና ዘሎ ሓድሽ ፍጥረት ንደገ እንዳተገልጸ ኢንፌክቲቭ ዝኾነ ናይ ክርስትና ህይወት ክህልወና ፈቃድ አምላኽ እዩ ስለዚ ምድሓና ክንገልጽ አማዓልታዊ ህይወትና يدلينا يو اتزدحنا يهوت كرأ كجلة شاين كنجبر بنابرانا فقط أملاخي مخنياتو قويتا زي حبنان عوشتنا زي فتومون نجر يلن مصحف قدس كزارب كله خمزيبل كلا أي بيتروس كلا أي ملأخت بيتروس معرف حدا كلا أي ملأخت بيتروس معرف حدا تقص سلسته هاليلويا أتي بفلتات كبرون دقنتون زصوعنا أملاخو حيلو نهوة النفرحات إجزابيرن زخول كلو كابزهبنا ريخم كلو كابزهبنا إجزابير نفرحاتو زخولنا أملاخو نجر كلو كاب حبنا نحنا دما نتخلو زتوهبنا يو اندا جلسنا يو أبهيوت كنبر كأناتنا قديو حوي حفتي إجزابير زي هابكم نجر يلن أملاخ زي هابك نجر يلن صحف كزارب كلو ناتكم يزبل نجر جن كل ناتك زخانة جلتيو مدحنك جلتيو نايوشتي هوتك جلتيو يسي اتحدش فترة يجلت نتزرع هوتك قط أتصرّا اتعوش تخزله كبري عوش تخزله فوزي عوش تخزله بركة أن تحت جلتة نتعناقي نأكلاتك نهوتك بكل من جدي prosper دخان اللايف بلتسوك زخانة هوتك نبرني أملاخ فقاديو ريخو محوات أنت دا بلتسوك زخانة نبرك خلونا ندلقينا نت بلتسوك زخانة نايوشتي هوتنا نجلتسو مجلات نعون مهر بزحات كريستيانات شجرنا نتزخونا يوم مجلات سلزين فلتيو كم يجيرنا خم نقول توصل نسحتيو امبر كمانا كبر كمانا بروخ كمانا بلتسوك يلن مخنياتو كله أبهيوت زدلينا زبلة إجزي أبيهر هيبونايو مدحنا بكريستوس تفتسيمولنايو أبوشتنا فتسومنا إلى عليه هيوت آتينايو بوشتنا بروخاتينا أبتمن فساو علم بكريستوس بروخاتينا نجرجن اتزخون كيو انت ترى أخلي تقمزلوه اتزخون كايو انت ترى أخلو انت استماغر كايو يتصبو نجرجن اتزلنا يون زخونا يون بكريستوس أمن فسنا زلو
حقي نخل انتنانا ننفسنا خبلتغا قتيلو دما نسغانا ننابرانا كبلتغ يغبايو ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ ስለዚህ ብዙሕ ክርስቲያናት ብመንፈሶም ብልጹጋትዮም ኣብ ነፍሶም ግን ብልጹጋት ኣይኮነን ይሲ ኣብ ነፍሶም ብልጹግ ዝኾነ ኣተሓሳስባ ስለዘይሕዙ ድሩት ዝኾነ ኣተሓሳስባ ስለዘለዎም ነቲ በልጺጎምሉ ዘለዉ ናይ ውሽጢ ህይወቶም ዝምጥና ኣተሓሳስባ ስለዘይብሎም ይዓጽውዎ ይዓክትዎ ሎሚ ግን ንበራበር ኣነ ንስኹምን ብክርስቶስ ዝደሓና ናይ ውሽጢ ፍጻምን ብልጽግናን በረኸትን ዘለና ምድሓና ንግለጾ እቲ ናይ ውሽጢ ነገርና ንደገ ተገሊጹ ንደጋው ነገራትና ከተንከፍ ነፍቅደሉ ካብ ውሽጢ ንደገ ክግለጽ ግን ሓሳብክን ኣፍክን ጥራሕ ይደድሊ እንተ ደኣ ብምሕዳስ ሓሳብና ተለዊጥና ቃሉ ከነሳላስል እንተ ደኣ ጀሚርና እቲ ደሳላሰልናዮ ቃል ነቲ ዝኾንናዮ ንደገ ክገልጾ ክጅምር እዩ ሃሌሉያ ስለዚ ምድሓና ንግለጽ እምበር ዘይተፈጸመ ምድሓን ስለዘለና ኣይኮነን ኩልና ከምዚልና ንኣውጅ ኣነ ብክርስቶስ ተባሪኸ أنا بكريستوس دحيني مدحاني حكيو مدحاني فتوميو نايزل عالم هيوت أباي تنبر الله نايزل عالم هيوت أباي تنبر الله أنا حدش فترة إيه in Jesus name آمين أملاخ بارخكم إجابير بنجار كله مساخومي لو من قويتنا يسوع كريستوس أبي هوتكم وسينكم ده تقبلكم سوات بس عملت زي أقويت أبي هوتكم يدليكم يحدش هوتك تقبلوا نقويت وسينكم لهم تقبلوا تمروا صنكم سايت إجابير أبو سلود يسوع كريستوس يمسكنا كله يأمن الله يسوع كريستوس سلاحات يعطيكم دتسغلة أدحات يعطيكم زخفلو سليكم زموته بسالسيت معلتي أملاخ كم موتات كم زتنسؤ أبي من أملاخ كم استقمت يأمن الله يسوع كريستوس قويتاي مدحاني أملاخيو كابزا ساعات بكريستوس بمأماني حدش فترة ولود أملاخ كوين الله منفس قدوس بشم يسوع بأمنات يقبلك الله آمين أملاخ يبارك